السلام علیکم، میں ہوں ثقلین ولاگ لاہوری، فیس بک تے، یوٹیوب تے ثقلین ایم۔ اساں ہک کھڑے ہیں ڳنے دے وچ، ڳنا لوڈ کریندے پئے ہیں۔ ابو ٻیٹھا ہے حساب کتاب وچ، بڑا مصروف تھیا ٻیٹھا ہے۔ پرچیاں ہتھیں نپی ٻیٹھا ہے، پروں عرفان ݙیکھݨ والا ہے۔ اے پریشان ہے، پرچیاں ٻہوں ݙیہدا ٻیٹھا، ݙیکھو۔ پریشان ہے؟ پریشان ہی ہے نا بھائی، رولا پیا کھڑا ہے، پرچے دے وچ رولا ہے۔ ہاں۔ بے کٹوتی زیادہ تھئی پئی۔ زیادہ تھئی پئی ہے، مامے لڳدے۔ ڳنا لوڈ کرݨ آیا کھڑے ممتاز خان اینڈ الدادی۔ اے عرفان، اے 80 روپیہ نکلا پئی۔ اے ہݨ والا تے ڳݙی چاوݨ۔ ہمت کیتی ہے خان، ہمت کیتی ہے۔ ڳنا وزنی ہے اوئے۔ ہاں، وزنی تاں ہے۔ چنڳا وزنی ہے۔ ایݙے رولا پاتی پئے ممتاز نال۔ بھئی کٹوتی ٻہوں زیادہ تھی ڳئی کنڈے دے وچ، پرچی دے وچ۔ اے لیبر ݙے ڳئے۔ 80 روپے ہے۔ 118 روپے دی چوت مرا۔ ہر پاسوں کھاندن کوئی ہک۔ او اپݨی جاہ تے پریشان ہے بھائی جان، او اپݨی جاہ تے، ابو آہدے کٹوتی زیادہ تھی ڳئی ہے پرچی دے وچ۔ اے ڳنا پئے، اے لوڈ کرݨا سے ریڑھے دے اُتے۔ ممتاز صاحب آیا ہوئے۔ اے میرا بھرا پیا ڳݙی چیندا ہے۔ ریڑھے دا پار 20 روپے ݙیندے رہے ہاوے۔ 20 روپے، 20، 20۔ ݙیکھو جی، ٻہوں لوڈ تھیندا پئے ڳنا۔ لائک، فالو یاد کیتا کرو، سبسکرائب یاد کیتا کرو۔ ڳنا ریٹ ماشاءاللہ ٻہوں ریٹ ہے، 425 روپے۔ 425 روپے ریٹ ہے، سوہݨا ریٹ ہے۔ 90۔ میں آپ ہی چیندا ہوناں ڳݙیاں۔ میں تو سمجھو اللہ دی قسم ہے ملک بھی۔ اچھا۔ چائی کر، چائی کر، طاقت آسی۔ طاقت بڑھدی۔ میں کجھ گناہ کیتے؟ اتھوں دا 20 روپے ہن۔ ہݨ ملک جی، ہݨ تیرے سامݨے ڳنے دا اس دفعہ ریٹ پتہ ہی کتنا تھیا کھڑے؟ 425۔ اڄ دا، کل the rate 425 روپے ہائی۔ ہاں، تے وت ہݨ بھاڑے غریباں دی مزدوری نہ ماری کرو ملکو۔ 500 تے اللہ خیر کیتی، جلے او ٹائم آیا تاں اوہو 600 ہوسی۔